ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ، قېرىنداشلار. بىز ئۇيغۇر مىللىتى 1949-يىلدىن بۇيان دۇنيادىكى ئەڭ ئەشەددىي بولغان بىر دىنسىز، مۇشرىك، بۇددىست تەرىپىدىن بىزنىڭ دىنىمىز، ئېتىقادىمىز، مىللىيلىكىمىز، شەرىپىمىز، ئىپتىخارىمىز، ۋىجدانىمىز، ھەر نەرسىمىز مۇسەللەت قىلىندى، يەنى بېسىۋېلىندى. بۇنى بىز شۇ ۋاقىتتىن بۇيان سەرسانچىلىقتا دۇنيادىكى بىرلەشمىش مىللەتلەر تەشكىلاتى بولسۇن، غەرب ئامېرىكا دۇنياسى بولسۇن ۋە ئاتالمىش مۇسۇلمانلار دۇنياسى بولسۇن، بۇنىڭ ھەممىسىگە بەزىدە ماقالىلىرىمىز، بەزىلىرى كۆز ياشلىرىمىز، بەزىلىرى ئەمەلىي ئەھۋالىمىز، بەزىدە كۆرۈشۈپ ئۇستاز-شاگىرتلىق مۇناسىۋىتىمىز، بەزىدە مۇجاھىد-قوماندان مۇناسىۋىتىمىز بىلەن يەتكۈزۈپ كەلدۇق. بىز ئۇيغۇر مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن ئىسپانىيە، كەشمىر، ئافغانىستان، چېچىنىستان، داغىستان، پەلەستىن، سەئۇدى ئەرەبىيە، بولۇپمۇ مۇشۇ ئەرەب مىللىتى سەئۇدى ئەرەبىستان ۋە ياكى بولمىسا قاتار، كۇۋەيت دېسە، بىز بىلىمىز. بىز ئەنە شۇنداق بىر ئاسارەت تۇرۇۋاتقان بىر مىللەت تۇرۇپ، دۇنيانىڭ ئۇجۇ-بۇجىرىدا بىر مۇسۇلمان ئۆلكىسى بار ئىكەنلىكىنى، ئۇ مۇسۇلماننىڭ شەرت-شارائىتىنى، سىياسىي ۋە ئىقتىسادىي ئەھۋالىنى بىلىپ تۇرىمىز. قانداق بولاپ 1.5 مىليارد مۇسۇلمان دۇنياسى، ئاتالمىش مۇسۇلمان دۇنياسى بىزنىڭ ئەھۋالىمىزنى بىلمەيدۇ؟ بەزى چاغدا ئۇيغۇرلار مۇنداق خىتاينىڭ قول ئاستىدا مۇنداق 35 مىليون بىر مۇسۇلمان بار، بۇنىڭ ئىسمى ئۇيغۇر دېسە، ھا، ھا، ھا دەيدۇ. ئاغزىنى ئېچىپ تۇرىدىغان گەپ. يا بۇنى بىلمەيدۇ ئەمەس، بىلىدۇ. بىلىدۇ، لېكىن بىلمەسلىككە سالىدۇ. خىتايدىن ئالغان مەنپەئەت، خىتايدىن ئالغان سىياسىي ۋە ئىقتىسادىي يۆلەنچۈك تۈپەيلىدىن. شۇڭلاشقا بۇنىڭ ئاغزىلىرى مەيلى سىياسەتچىلىرىنىڭ بولسۇن، تۈركىيەمۇ بۇنىڭ ئىچىدە، مەيلى موللىلىرى بولسۇن، پەلەستىنگە ئوقۇغان ئايەتنى ئۇيغۇرلارغا ئوقۇمايدۇ. ئىسرائىلگە ئوقۇغان ئايەتنى خىتايغا ئوقۇمايدۇ. شۇڭا ھەر بىرى ئۆزىنىڭ دۈشمىنىنى دۈشمەن تۇتۇۋالغان، شۇ دۈشمىنىگە قارىتالا ئايەت ئوقۇيدۇ. دۈشمىنىدىن تاياق يېگەن چاغدا ئېنىڭدىكى ئۇممەت، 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 ئۇممەت دەپ ۋارقىرايدۇ. قېنى ئۇممەت دەپ. ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا بىلىش تېگىشلىك بىر نەرسە بار. ئىسلام پىقھىسىدا، ئىسلام قانۇنشۇناسلىق ئىلمىدە ئالىملارنىڭ كۆز قارىشىدا، ئىمام ئەزەم بولسۇن، تۆت مەزھەپ، شاپىئى بولسۇن، ئەھمەد ئىبنى ھەنبەل بولسۇن، مۇشۇلارنىڭ ھەممىسىنىڭ كۆز قارىشىدا بىر نەرسە بار. قانداق بىر مۇسۇلماننىڭ تۇپرىقىنى دىنسىز، مۇشرىك، بۇددىست تاجاۋۇزچىلار بىژغىرىچە يېرىنى بېسىۋالسا، شۇ تاجاۋۇزچىغا قارشى شۇ يۇرتتىكى مۇسۇلمانلارغا ئۇرۇش ئېلان قىلىش، يۇرتىدىن شۇ تاجاۋۇزچىلارنى ھەيدەپ چىقىرىۋېتىش پەرز دەيدۇ. ئاياللارغىمۇ پەرز، ئەرلەرگىمۇ پەرز، كىچىك بالىلارغىمۇ پەرز. باشقا مۇسۇلمانلارغا پەرز كىپايە دەيدۇ. يېقىندىكىلەرگە پەرز ئەين دەيدۇ. دېمەك، مىسال، قەشقەر ۋىلايىتىنى قەشقەرنى تاجاۋۇزچى بېسىۋالغان بولسا، قەشقەرنىڭ ئەتراپىدىكىلىرىگە پەرز. كويلا سۈپىتىدە. ئېنىڭدىن كېيىن ئۇلارغا يېتىشەلمىسە، ئۇلار يېتىشەلمىسە، يەنە ئەتراپىدىكىلىرىگە پەرز، يەنە ئەتراپىدىكىلىرىگە پەرز. مۇشۇنداق قىلىپ، كويلا يەر شارى سۈپىتىدە كېڭىيىپ ماڭىدۇ بۇ پەرزلىك دەيدۇ. ئىللاكى بىر يەردە بىر مۇسۇلمانغا بىر كاپىر بېسىۋالغان بولسا، 1.5 مىليارد مۇسۇلماننىڭ ھەممىسىنى ئۇ يەرگە توشۇپ ئەكىرىش مۇمكىن بولمىغانلىقى ئۈچۈن، ئەل ئەۋلا پەل ئەۋلا، ئەل ئەقرەب پەل ئەقرەب دەيدۇ. يېقىنلىرىغا، ئېنىڭدىن كېيىن يېقىنلىرىغا، ئېنىڭدىن كېيىن يېقىنلىرىغا پەرز دەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردە مەسىلەن، پەلەستىن مۇسۇلمانلىرىغا جىھاد ياكى تاجاۋۇزچىلارغا قارشى، ئۆزىنىڭ زېمىنىنى بېسىۋالغانلارغا قارشى ئۇرۇش پەرز بولغان بولسا، ئەڭ ئەۋۋەل ئەتراپىدىكى پەرز ئۇ. سۈرىيەدىكىلەرگە، ئۇردۇنلاردىكى، ئىئوردانىيە، مىسىر قاتارلىقلارغا. ئېنىڭدىن كېيىن ئاندىن ئۇلارنىڭ كۈچى يەتمىسە تۈركىيە، ئۇلارنىڭ كۈچى يەتمىسە ئېنىڭدىن كېيىن قازاق، قىرغىز، ماۋۇلار كېلىدۇ. ئېنىڭدىن كېيىن ئاندىن بىزگە كېلىدۇ. پىقھىنىڭ قائىدىسى شۇ، ئىسلامنىڭمۇ. بىزگە تېخىمۇ ئۇيغۇرلارغا ئۇ پەلەستىندىكى جىھاد پەرز ئەين، پەرز ئەين، پەرز ئەين دېگەن بىلەن، ئاشۇ ئۆلىمالارنىڭ قائىدىسى بويىچە ئېلىپ ئېيتقاندا، ئۇ ئۆزبېك، قازاق، قىرغىزدىن كېيىنرەك ئاندىن بىزگە كېلىدۇ. چۈنكى ھېلىقى بىزگە ئىگە بولۇشمۇ ھەممىسىدىن كېيىن كېلىۋاتىدۇ. بىز چەتتە قالغاندىن كېيىن، ئۇنتۇلغان ئۈممەت بولغاندىن كېيىن. شۇڭلاشقا، ھېلىقى بۇنىڭغا نىسبەتەن جىق قايناپ، ئۆزىمىزگە ئېغىر يۈكنى ئارتىۋېلىپ، ئۆزىمىزگە ھېلىقى يوغان دىندىمۇ، سىياسەتتىمۇ كەلمەيدىغان نەرسىنى ئارتىۋېلىپ، بىكاردىن بىكار ئۆزىمىز بىلەن ئۆزىمىز جەنجال قىلىپ، غەۋغا قىلىپ يۈرمەيلى. ئەگەر بۇ پەرز بولىدىغان بولسا، بۇ پەرز ئەڭ ئەۋۋەل ئاشۇ يېقىنلارغا پەرز. ئۇنى مەن دېمىدىم، ئىمام ئەزەممۇ شۇنى دېدى، شاپىيمۇ شۇنى دېدى، كاپىيمۇ شۇنى دېدى. يېڭى زاماندىكى غازاتچى ئۆلىمالارمۇ شۇنى دېدى. شۇڭلاشقا بىزگە پەرز بولغان بولسا، پەرز، يەنە دەيمەنكى، ئەتراپىدىكىلەرگە پەرز. كويلا سۈپىتىدە. پەلەستىننىڭ. ئېنىڭدىن قالسا، يەنە كويلا سۈپىتىدە پەرز. ئېنىڭدىن قالسا، يەنە كويلا سۈپىتىدە پەرز. كويلا سۈپىتىدە پەرز دېگىنى شۇنداق چىزىپ، خەرىتىنى سىزىپ ماڭساق، بىزگە ئەڭ ئاخىرىدا پەرز. ئاشۇ 1.5 مىليارد مۇسۇلماننىڭ ھەممىسى ئۇلارغا يېتىشەلمەي قالسا، ئۆز بۇرچىنى ئادا قىلىپ دېگەندەك. ئېنىڭدىن كېيىن بىزگە كېلىدىغان نەرسە ئۇ. بۇنىڭغا بىز نېمانچىلا كۈچەپ، نېمانچىلا قايناپ، نېمانچىلا خاپا بولۇپ كېتىمىز بۇ يەردە؟ ئېنىڭدىن كېيىن دەيدۇ قېرىنداشلىرىمىز، ئۇ قۇتسال ئورۇن، مۇقەددەس ئورۇن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىگە قاراپ، ئى مەككە، دۇنيادىكى ئەڭ قۇتسال، مۇقەددەس ئورۇنسەن سەن. ئەمما سېنىڭ مۇقەددەسلىكىڭدىنمۇ بىر مۇسۇلماننىڭ قېنى ئەڭ مۇقەددەس دېدى. بىز مۇسۇلماننىڭ قېنى ئەمەس، بىزنىڭ ۋەتەندە 49 يىلدىن بۇيان بىر مۇسۇلماننىڭ قېنى ئەمەس، مىڭلىغان، مىليونلىغان مۇسۇلماننىڭ قېنى، كىچىك بالىلارنىڭ قېنى، كىچىك بالىلارنىڭ جېنى، قىز بالىلارنىڭ ئار-نومۇسى، نارەسىدە قىز بالىلارنىڭ ئار-نومۇسى. ئۇ مەككىنىڭ قۇتساللىقىدىن، مەدىنىنىڭ قۇتساللىقىدىن، پەلەستىننىڭ مۇقەددەسلىكىدىن مۇقەددەس. ئەگەر مۇقەددەس دەپ بىلىپ قالساق، راست. بۇنى مەن دېمىدىم، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىگە قاراپ تۇرۇپ دېدى. شۇڭا ما قۇدۇسنى قۇدۇس دەۋاتقانلار، مۇقەددەس ئورۇن دەۋاتقانلار بىر نەرسىنىڭ مەنىسىنى بىلىپ، ئۇقۇۋراق ئېنىڭدىن كېيىن دەيلى، ما مىللەتنى، ما خەلقنى، يوقىلىش ئالدىدا تۇرۇۋاتقان خەلقنى ھېلى ئۇ يەرگە، ھېلى بۇ يەرگە كاللىسىنى بىلىپ بىلمەستىن بۆلمەيلى. مېنىڭ دەيدىغىنىم يەنە مۇشۇ ئەڭ ئاخىرىدا.